Nahum, Sifir Nahum, Nahum yonê Muezzî, Nahum teqrîben 600 sol berî mîlad e, Nahum nubûa, ez ê noko werim ser, bes hir û ez dixwazim xitiyo ke destpêkê û dawiyê ez kêyînim bîrê te, tu musebbih e, tu murennim e, tu xadim e, tu musawwir e, tu waiz e, tu mubeşşir e, hoş xwe hebe. Nahum sisê dibe manê çor. Manê wê zinakoriyê di hindir nîna wa çi heye? Zîna. Zîna ruhê heye. Musawamê noko hinek li vir in û hinek di kenîsa de ne bes rojê girtine. Musawamê heye. Zîna ruhê heye. Tu nizanê me tê ji xwe re bi Xwedê meken. Tu ji xwe re ji xwe re bi Xwedê diken. Eva navî xwe zîna ye. Zîna ruhê ye. Nîna wa tê de zîna ruhe bî. Nîna wa te tûbe kir di rûkê de Yunan di nav te de meşî we giya rojê girt we giya tûbe kir çi bî tavilê zîna ruhî çê. Lê didiyê bi sihir merivatên kuştin nefs di wê ayetê de ez ji we re dixwînim. Nahum sisê çor we diye şûrê sihir şûrê sistiyê istibad xelk istibad kir. Nîna wa kibriya evê re çêbî. Ya wî nê wekî me bikin ya qeva qerarê min e ya me xidam hene ya Reb li me wer rehmê. Ê min gotî kê bimeşe. Istibad الشعوب بعهرها. چه کر؟ لقد استعبدت الشعوب بعهرها. و ازانی سبب خطیه نینا و چیه؟ یعنی دهندر مدا لا از درم اره بس نو چه بید هندر مدا وکی دن المال اه ساعت که وره ور او ددی وره ور او روی چهارشنبه وره صلا و اه دنجی عهر ده حیاته گنده ده هوا على مستوى شخصي نینا و تو ازم ما زنا سحر استعباد عهر والأمم بشعوذتها. شعوذة. هذا السبب خطية سلف. ودي جتل نوع خطية بي. دهندر مولتا دوفيت شنو بن تو تو تي قبيل كي. زنا شعوذة سحر استعباد عهر. دمولتا دو كتب بيني قچكتا الفيلمي بيسير دكن زنا كوريا دكن خطية دكن. تكي چو قبيل كي. دهندر مولي خودو دهندر حياتي خودو. تي روزي ببي. پوش ياكي وربي. لو چو خدي خدي عهد القديم. لأنه تناخند لأنه تنزونه لأنه عنزونه مناخند منادي. وإيش نحوم قضاء الله سر قضاء الله ودينونة دندك بس ليه هوت رحمة؟ ست سولي ليه هوت رحمة؟ ليه ساكني؟ يا ما خوك وبروكي ما. خدل ما دي صبره دي صبره دي صبره بس خو پرسکم اجي خو پرسکم دهندر نينا ودو چه دهندر تادو چه ام دبینن دبه منكي خرج يا نينوا من تآمر بالشر على الرب. دوياك ايات دوياك جوار. هف هوا خدای گید صبره. مرحله بنرن. اقچکی تا شرکی بکه توه یاکه دیگینیه تدور هفته را دفتر. شر چوچک. ساکن نينوا چقصو نرندیو دکه و خدای لد صبره. خدای لد صبره. هدف خدای نه بس شعبی یهودی وقتینه و راکبانه. هدف خدای ماجی راکبانه. بس دغه ام هوش خواهم. یا حبا من هفته چینی واگو هنه کجمه دقیقین دیسا سیر عاف کرد. ملتی ما کرمانج متآمر. آنو بی امه آنو آنو موج کدو چی امه و حسی. همنا گی مشکله نه مشکله جوارا ولدن. نینوا د نحوم د د آیات دویک. دبه نینوا جی شیرو. امجی سر کردستان دبه جی شیر و نه امجی وا دبه. مجبور بری. مجبور برن تاریخ کردا ببین. لانه نینوا لوی منطقه بی. دبه جی شیروی. راست. و جی بلنگویا. و شیر لو داره دارن نوتن. ساکت دبه چه؟ حيث يسرح الاسود واللبوه والاشبال من غير ازعاج. خوش چه دبه؟ دبه شیرش خورا خورن اهلی دنه نه بس اهلی دنه دبه قد ملأت عرينها بالقنائص وكف كهوفها بأشلائهم. می‌ذارن کرمانج بخواب خواب چقا سالاشه کم کردن دمال خدا. گنوکا ابب مثلا خاصة عید نیروز نزدیک ببه ببه فلان تشتا ناده هر لو هر لو تاوله ام دکوژن تاوله ام تنهی دکن تاوله می‌ذارن ام کرمانج للاسف وکی و صورتیه صورتك صورتك البيچ تاوله ام خلکه دکوژن تاوله ام خلکه تنهی دکن تشخور لیدنه دبه شکایت خود تجی کرن بلاشا دبه بلا هوا حرفیه اونو کی نوبه نو نو روحی ببه وش خورا ببی نینا وا چکر خدا چقا ساله هات رحمه. دغه قضاء خدا واره و دغه روکج روه دبه اقدام المبشرين حاملي الخبر السار. یک دو پنج خبر سار انه توبه بك نواكي نينوا خبر سار نواكي نينوا الخبر السار افتر دبه نواكي نينوا یک دو پنج هو ذا على الجبال قدمي المبشر حامل اخبار السارة. ايه الذي يعلن السلام. هرو اواتم ابتر دبم هاش باجاری خواهبه هاش خواهبه تمثال دیمانه مجسمات دیمانه حیات خو مدمرین محرقات نپاک دیمانه زینه سحر استعباد جانی خو مشکین ارگیل رو جهر رو مشروب رو جیبحی رو زینه رو شوره پیس رو. جانی تا نو معنی نه وعده بهم شوره خدا وعده به. ادیه روی شوره خدا ها به. وما ان تشرق الشمس حتى تطير بعيدا حيث لا يعلم احد. هاش خو هبه روی شوره خدا ها بساکن. bibe ya Rab me bixey ya Rab me bixeyrîn ya Rab me bixeyrîn ya Rab çi di hundir min de heye nalîya xwe navî te bişewtîn. Heva dûrê rihî pîroz e.